صاحب ڏا. چئو ڇاهي؟ جيڪو چوندو سائين مان کپائيندم، منهنجي جانڙي ڇڏيو سائين مون توبهه ڪئي، توبهه ڪئي. لڳي ٿو ته راتو کي پادرن اثر ڪيو اٿئي. سائين مان 500 به ڏيندم بابا. بس سمجهه تون صفا ٻاهر آهين، پرواهه نه ڪر، ڪم تنهنجو پڪو ٿا ڪيون، پڪو. اوهان گوشت جي چئن ٽرڪن جي ڊمانڊ ڪئي آ، جيڪا اسان جي عقل کان مٿي آهي. سبزي مهانگي، ٻٽالا مهانگا، ڪڪڙ کي ته باهه لڳي وئي آ. تون ٻڌاء، اسان گوشت چئن ٽرڪن جي ڊمانڊ نه ڪيون ته ٻيو ڇا ڪيون؟ ٻارن جي چيمپلن جو هار گهرائي توکي پارايون؟ رنبو جيڪڏهن توهان جي ڊمانڊ نه پورا ڪري ته؟ گهوڙا ڙي، سبزي مهانگي، ٽماٽا مهانگا، ڊمانڊ پوري نه ڪندو ته پنهنجو ڇورو وڃائيندو. ڇوري کي سيخ ڪباب ڪري ڪتن کي کارائي ڇڏينداسين. پٽاٽا مهانگا، ٽماٽا مهانگا، ڪڪڙ کي باهه لڳي وئي. گهوڙا ڙي، اهو ظلم ڪري توهان کي سائين ڇا ملندو؟ دوا ملندو ڙي. منهنجي منٿ مڃو ته ويچاري غريب کي ڇڏيو سائين، ڇا ملندو توهان کي؟ ڇا ڇا جي بڪواس لڳائي ويٺو آهين، مائيڪ کسي وات ۾ وجهي ڇڏيانء ته ڇا ڪندين؟ ٻٽالا سبزي هن جي پيء سائين مهانگا ڪونه ڪيا آهن بابا. سرنداڻي ڇورو ڀڄي ويو، گڏهه جا پڇ پيڇو ڪيوس ڙي. ناظرين رنبو جي پٽ ڌاڙيلن جي چنبي مان ڀڳو آ، اچو ته ڏسون ته اهو ڪٿي پهتو آ. ٻٽالا مهانگا، سبزي مهانگي، ڇورو ڀڄي ويو. بي خبرن لاء خبر کڻي آيون، گرما گرم سترن کي اٿارڻ لاء خبر پيش آهي ته رنبي جو پٽ ڌاڙيلن جي چنبي مان صابڻ وانگر ترڪي نڪتو آهي، ڀڳو آهي. لائيو مناظر اوهان کي ڏسيون ٿا، ڏسو. ڀڄ نڀاڳا ڀڄ ڀڄ ڀڄ. چنڊي جا پٽ ڀڄ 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 اڃا ڀڄ تيز ڀڄ تيز. متان بريڪ هي ٿئي اسپيڊ سو تي رک اڃا تيز اڃا تيز ڀڄ ڙي ڇورا ڀڄ. انهن ٻنهي ڪارن ٻلن کان ڀڄ. ناظرين رنبي جي پٽ ڌاڙيل کي ڊڪائي ڊڪائي ان جي دال ڪڍي ڇڏي آ. منهنجو پٽ هوندين ته ان کي وٺڻ نه ڏيندين، جي پيء جو پٽ هوندين ته پڪڙجي پوندين. گڏهه جا کوڌڙا ڪيترو اسان کي ڀڄائيندين، هاڻ ئي توکي پڪڙيون ٿا. ناظرين نيٺ ڇوڪرو ڊڪي ڊڪي ٿڪجي پيو، گڏهه جو پڇ پڪڙجي پيو. خطرناڪ ڌاڙيلن جي چنبي ۾ رنبي جو پٽ اچي ويو. پنجويهن هزارن جي ڪري پنهنجي زندگي خطري ۾ وجهي تئي تي پاڻ کي رکيوسين، مال ڪمايوسين، پاڻ کي بچايوسين. ناظرين خطرناڪ هي ڪم هو، سولو ڪم نه هو، بس بچي وياسين. آئون نمائندو سچو، مس مس آهيان بچو، ٿئي هان ڪو ڏچو، ڦرام ڪچو. اسان جي نمائندي مطابق بدحالي، بک، ڌاڙيلن کي پريشان ڪري ڇڏيو آهي. چئن ٽرڪن جي جيڪي گوشت سان ڀريل هجن، جيڪڏهن هو رنبو انهن کي نه ڏيندو ته انهي جي پٽ کي نه ڇڏيو ويندو. انهي جي لاء رنبي کي گهرجي ته هو چئن ٽرڪن گوشت جي بندوبست ڪري، هڏو انهي ۾ آنو نه هجي. انهي جي لاء ڌاڙيل بک تي ويٺا آهن ۽ انتظار ۾ ويٺا آهن، نه ته ٻي صورت ۾ هن جي ڇوڪري کي ختم ڪري ڇڏيندا. اسان سان گڏ رهو دبنگ نيوز ڏسندا رهو دبنگ نيوز. ريشم گدڙي دماغ تنهنجو خراب آ آئون آهيان سويدار سٽڪو لاهيندو آهيان پٽڪو ڪاڏي ويا ڪتيا پڇي ٻيا. سڀني کي وٺي آ هن ۾ ڪم آ. سائين جوئا جي اڏي تي ڇاپو هڻڻو آ يا ڪنهن خيرات جي ماني تي وڃڻو آ بادشاهه؟ توهان کي ته رڳو کاڌي پيتي جي لڳي پئي آ. صوبيدار سٽڪو لاهيندو آ پٽڪو. ڳالهه ڳري ٿي وئي آ. ڳالهه چرچي کان چڙهي وئي آ. ڇورو اغوا ٿي ويو آ. سائين آپريشن ٿيندا مال ايندا پوء ته وڏو ڪم ٿيندو سائين ٻيو وري ائش ئي ائش. اوئي هو مال جي ڪري وري پٽڪي لاهي ٿيندي وري پٽڪا لهندا. شٽ the door open the کڙڪي وات بند ڪيو ڇورا توهان کي خبر ئي ناهي مٿان سخت آرڊر اچي ويا آهن هر صورت ۾ ايڪشن کڻڻو آ ڌاڙيل مٿي تي چڙهي ويا آهن هاڻ گهڻو ٿيو آ، ڏٺوسين ڌاڙيلن جي خلاف آپريشن ڪبو، وڏو سو به ڊگهو آپريشن، ڇڏڻو انهن ڌاڙيلن کي قطعي ناهي. وڏا اسان مولائين تي مهرباني ڪيو، الله جي صدقي هي مون وارو آرڊر جيڪو ڪيو منهنجي بدلي ڪيو سائين، مون کي خبر آ انهي آپريشن ۾ اڳي به ائين ٿيو هو، ٻه ٽي ڄڻا ائين مارجي ويا، ڌاڙيلن ڪونه ماريا. بختر بند ۾ سائين دم گهٽجي ويو، چار پنج سپاهي ويچارا مري ويا مفت ۾ مفت. سائين نولوء جو پٽ ڀڳو پيو ويو، پڇ مان وٺي پڪڙي آيو هانس. گهوڙا ڙي، وات جو گرهه ڪري پيو، سبزي مهانگي، ٻٽالا مهانگا، ڪڪڙ کي ته باهه لڳي وئي آ، گڏهه جا پڇ، تون ٻڌاء، تون هن جنگل کي ڇا ٿو سمجهين، پنهنجي پيء جو گهر ٿو سمجهين، ڀت ٽپي ڀڄي ويندين، توکي ڪير روڪيندو نه، سمجهي وڃ، هتان ڪير نٿو بچي سگهي ۽ ڪير نه ڀڄي ٿو سگهي. بجرا، پستولي، هيڏي ڪر مون کي، هتي ڏي، اڙي گڏهه جا پڇ، ڏس، هي کوپڙي ۾ هڻندومانء، ٺوڪيندومانء هتي، ٺاهه ٺش ڪري ڇڏيندومانء، کوپڙي ٻڌ ٿي ويندئي. توکي خبر ناهي ته مان ڇاهيان، هتان تنهنجو ڀڄڻ موت کي دعوت ڏيڻ آ، سمجهي وئين؟ هٿ پٽ ڙي، بابو ايندو وڏو ٿيندو ڪن ڙي. گهوڙا ڙي، پڻهين کان ڊڄي وياسين ڙي، اچي پڻهين، مان چوان ٿو پڻهين اچي ته ٻٽالا ۽ سبزي جي خبر پئجي وڃيس ته خبر پئجي وڃي ته ڪڪڙ کي باهه لڳي وئي آ. صاحب جي جيڪو انڊيا مان ڇوڪرو آيو هو نه هي ان جو پيء اٿو سائين رمبو رمبو سنگهه. ويهه ذرا سنگهه مهرباني سائين مهرباني. مهرباني سائين جو ڪرسي ڏنو ويهڻ لاء. گوبا سنگهه اسان تنهنجي ڇوڪري کي معاف ڪجو رمبا سنگهه تنهنجي ڇوڪري کي اسان آزاد ڪرائڻ جي ڪوشش ڪري رهيا آهيون بلڪل تياري سان. توهان ٿاڻي تي ويهي ڪرسيون ڀڃو، هتي منهنجي ڇوري جي چيلهه ڀڃي ڇڏيندا، انهيء جو ڇا ٿيندو آخر؟ هان؟ رنڀا سنگهه، اهڙي ڳالهه ناهي، اسين ڪوشش ۾ لڳا پيا آهيون، ڪرسيون ڪونه ٿا ڀڃون، ڪوشش ۾ آهيون، ڪوشش ۾، پر آهستي آهستي، ڌيري ڌيري. تون رڳو مون کي ڏس، ڌاڙيلن کي ڀڄائي ڀڄائي ڪندس بيوس، بلڪه انهن کان ڏنڊ به وٺندس، ڇڏيندومان ڪونه. رنڀا سنگهه، زبان کي لغام ڏي. صوبيدار سٽڪي جي اڳيان ٿو ڳالهائين، دلاهيندو پٽڪو آ، دير ناهي ڪندو، پٽڪو ڌوڙ به ڪري سگهئي ٿو. سڌري وڃ، هي انڊيا ناهي. گدڙ به پنهنجي ٻر ۾ شينهن هوندو آ. جي تون انڊيا ۾ هجين ها ته ٻارن کان توکي گهوڙي گهوڙي ڪرايان ها. تنهنجي مڳي منٽ ۾ لاهيان ها. صوبيدار سٽڪي جي اڳيان ايڏي ڀونڪ. پٽڪو لاهي پٽ ڪندومانء، خبر پوء پوندئي ته آخر مان ڇاهيان. صوبيدار سٽڪو لاهيندو آ پٽڪو منٽ ئي منٽ ۾. اٿ ڪرسي تان رنڀا، نڪر هتان، نه ته اندر ڪري ڇڏيندومانء، خبر ئي ڪانه پوندئي ته جيئرو هين يا مري وئين. فل فرائي، هاف فرائي، پڪي. انو، هن گوبي مال جو خيال ڪجانء، ڪٿي ڪن نه ڪري. جي ڳچيء ۾ پيو ته وڏي گوشت ۾ هلائي ڇڏجوس. وڏا رنڀو مل هجي يا گهوٻو مل هجي، گهمائي لاهينداسينس. وڏي گوشت ۾ گهمائي گهمائي گپ ۾ ٺوڪينداسينس، نظر ئي ڪونه ايندو ڪتي جو پڇ. ڇتي ڪتيء وانگر يا ککر وانگر چنبڙي وڃوس ڙي. سردار دعا ڪجانء حملي تي تنهنجا ائي گهوڙا ڙي مري ويس ڙي اڙي ٻانهن وئي ڙي گهوڙا ٻانهن وئي ابا ڙي يا حسين مٿي کي چڪر ٿا اچن ابا گهوڙا ڙي يا حسين هي ڇا ٿي گهوڙا ڙي سبزي مهانگي ٻٽالا مهانگا پوء نشانو ڪٿان لڳندو گهوڙا ڙي، ائين ته ٿيندو اسان سان، ٻيو ڪيئن؟ جيسيتائين گوشت نه ايندو. مزو آيو هان، اڃا وڙهه، اڃا وڙهه، هڻ مون کي ٺونشو. هڻيس ڙي وات وارو ئي مڪ. ٻيا ساٿي مري ويا آهن ڇا ڌاڙيل مقابلي ۾، جو مون غريب جي پويان پيا آهيو. ٻين کي چئو ته هڻن صبح کان ڳالهه ڳري ٿي وڙي پڙي. کانگهارو ئي کوڙ اٿئي. اڙي هيڏي لاچر تون حملو ڪريس هان مهمر پوسان. گهوڙ اڙي ڪٿان دانگي گهرايان جو تنهنجي منهن کي مليان حملو ڪر ڙي. ابا ري يا سي گهوڙا ري يا سي گهوڙا ري ابا ري. ظالم ميڪون اهڙي اٽ ماري اي مان معذور ٿي گيم. ايڏي گوڏي ڏونئي ختم مان برباد تباهه ٿي گيم. لک لک مبارڪون هجني هاڻي تنهنجا ڪم ٻيڙا پار ٿي ويا هاڻي وڃي تون شهر ۾ پنجانء، ڇو ته تنهنجا ٻئي گوڏا هليا ويا، هاڻ تون معذور آهين. معذورن جي لاء شهر ۾ خيرات کوڙ آ، ڌاڙيلن وٽ هاڻي تنهنجي جڳهه ناهي. ٻٽالا مهانگا، سبزي مهانگي، ڪڪڙ کي باهه لڳي وئي. آهي ڪو ٻيو ٻيو ٻلو ٻوٿو اچي مون سان مقابلو ڪري؟ مون توهان جو اهو حشر ڪيو آ، جي بابو ايندو ته توهان جا بينڊ باجا سڀ ڀڃي ڇڏيندو. پر پر. پنجين قسط ڏسڻ نه وساريندا.